الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ یا واجہ جست ہمشیں کہ لہتے دعایانی بارہ کہ روچگے حالتا، یا کہ دبوج ٹیما دعا، یا کہ تراویانی درمیان دعا، ادا ہستے یا نیستے؟ اولا ہمشی من برات عزیزا، تراوی اشانی درمیانا چار رکعت وانا مثلاً نندا، تو اے درمیانا یا دو رکعت وانا نندا بازیں جاگہاں۔ ادا دعا ثابت نیست خاصیں اور نہ کہ خاصیں ذکر ثابت ہستیں۔ چونکہ ہر دو رکعت یا چار رکعت بعد یکی وش لہتے وشی سورہ فاتحہ بوان، لہتے وشی سورہ اخلاص، قل هو اللہ بوان، لہتے وشی نگا چیچو برا سبحان اللہ بگوش۔ و اے طریقہ کہ ہستیں، یعنی اے صحیح نہیں، پرچے کہ اشی خاصیں دلیل نہیں چہ نبی صلی اللہ علیہ وسلم۔ ہاں، البتہ اگن تراویہ یکے چار رکعت ونتا امام دیر کو، نشتا ہمدا 10 منٹا نندی، 5 منٹا نندی، آ اشکا نندگا بجائے دگہ دعائے کن، تر مصروف کن، ذکر و اذکارے کن، پروا نہیں۔ بلے خاصیں دعائے کہ ما بگوشیں خاصیں دعائے دا ہستیں چہ نبی صلی اللہ علیہ وسلم ثابتیں مارا گوشتگی، یا کہ آیا اجتماعی طورا ما بکنیں ہمیں دعا، اجتماعی طورا ما درود بوانیں، اجتماعی طورا ما قل هو اللہ بوانیں، اجتماعی طورا ما سبحان اللہ یکیں دپ گوں ما درو بگوشیں سبحان اللہ، الحمدللہ، اے ثابت نہیں۔ دومی روچگ بارہ ما کائیں، روچگ بارہ احادیث ہستاں۔ نبی صلی اللہ علیہ وسلم سنن ترمذی اور دگہ حدیث ہستاں، ثلاث لا ترد دعوتهم الصائم حتى يفطر، کہ سے مردم آہانی دعا اللہ قبول کن، رد نہ کن۔ یکے انتو روچگی، آ کہ روچگیں تاں وقتی کہ آئی دبوج نکتا، مانا اشیں کہ اے درستیں روچ آئی واسطہ دعائے روچے۔ لہتے مردم نہ اے دگہ ٹیما دعا نہ کن، بس افطاری ٹیما دعا کن اور ہمیں سمجھی کہ دعائے قبولی ٹیم ہمشیں و بس دگہ پر دعا یلہ کننا۔ من برات عزیز، چی حدیث چہ ہمیں معلوم بی، اے لفظ، یعنی بعضی علماء ثابت ہیں، روچگی سجے حالت، روچگ سجے روچا اے دعائے قبولی ٹیم، یعنی ہر وقت مردم دعا بلوٹی، ہر وقت مردم فریاد بکن، اور خاصیں دعائے ہم نیست، بلکہ ادا ہرچ دعائے لوٹے قبولی ٹیم۔ یک جاگہ، دومی جاگہ خاصتاً دبوج ٹیمبا، اے ٹیمبا ہم کہ ہستے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ثابت ہے کہ عند الافطار، یعنی دبوج ٹیم۔ دبوج ٹیم گشت علماء گوشن کہ پیسرا، یعنی دبوج ٹیمبا، یعنی دبوج پیسر۔ ادا ہوں دعائے قبولی ٹیم ہے۔ تو اے ٹیم چونکہ عاجزی ٹیم ہے، چونکہ انکساری ٹیم ہے، چونکہ تے دل یعنی ضعیف و کمزور ہے، اور چونکہ ورگ دیما یا مردم شوق زیادہ ورگ نیمگائیں، اے ٹیم تو وتی خیال ہنگا اللہ نیمگا کنے دعا کنے، تو اے قبولی دعائے ٹیم ہے، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آستے۔ تو ادا ہر دعائی، خاصیں دعائی ہم نہیں، ادا ہر دعائی تو کنے آ بکن۔ باقی دپا بوجے ای بارہ روایت ہستیں صحیحیں، آ ہمشیں کہ ہمیں دعا بوانی، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله، کہ اللہ رب العالمین حکمہ چہ اجر ثابت بیت اور منی رگ تر بیتا، تو منی شود۔ تو ای دبوجا چہ بعد ما دو دعا بوانی، اگر یکی نزانتی، گڑا کم از کم الحمدللہ بگوشی۔ یا کہ ای دعا ہم بعض سلفاں چہ ثابت ہیں، اللهم لك صمت وعلى رزقك أفطرت، وعلى رزقك أفطرت۔ ای ہم دعا کہ ہستیں ہمیں معلوم بی کہ دبوجا چہ بعد بوانتی، پرچی کہ شمانا ہمشی کہ اللہ ما تئی واسطہ روچک داشتگا اور تئی رزق سرا من دپ بوج کت، ما تئی دپ بوت۔ تو یہ مطلب ہے کہ دپ بوت کا نہیں مردم یہ دعا بوشی، یا کہ اگر ہچ نزا کم از کم الحمدللہ، ہنچو کہ ہاں درستیں ورگاں چہ بعد الحمدللہ مردم گوشی، ہمیں دعا بوشی۔ باقی روچگ چہ پیسر اور حتی کہ رندا ہوں اگن دعا دگہ لوٹی تو اشیا منع نہیں، منع نہیں۔ بلے چونکہ ما بگوشیں کہ خاصیں دعائے دبوجا چہ پیسر ہستیں، صحیحیں، ثابتیں، ہر وقت مردم ہمشی عمل کن، چشیں خاصیں دعا دا بوجا چہ پیسر نیستے۔ اے چندے مسائل تن دعا ءِ روچگ ءِ تہا۔ تو اللہ تعالی توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد۔